شاہین دی آوان دی سکینہ جی اماں وال کھول آواز آندی اماں کیویں کھولا میرے ہاتھ رجے ہوئے ہیں بی بی جی آواز دی سکینہ والا نو جھٹکا دے معصوم سانو جھٹکا دیتا ہے کربلا دی نگری ہلی ہے شمرتا دیا نا چاہ کے سجا دو دوڑے آئے بی بی دیا سجاد نو کلا نہ سمجھے بی بی دیا دیا ٹیما تو خنجر چلے دا رہے آئے میں چپ کر کے ضربان گن دی رہی ہوں آج میں علی دے جلال چاہوں قیامت میرے اختیار چھے پورا وجود کم گیا ہے شمر دے تو تادیانہ ڈھے گیا لعنت ہو بس آدھا سجاد زمین کیوں پہ ہل دیئے سیدی آبانی ظالم اٹھالی یتیمہ وچوئی ہک دیوال کھلے ظالم آدھا کیوں کھولے نے سیدہ دے میری پھپھی جوا دیئے ساکو لاشا تے روڑ دے کمی نہ دے کیا دے سجاد زیادہ نہیں ہک ہک میں دی جادتے توارے کل پوچھنا ہک میں نار بین رج دی بولو نہیں نہ رج دی میری سین دیا وان دیا والا ایو ای ڈھیرے توڑے تڑے گنا جو لتھا کیویں بی بی دیا وان دیا جانی ماں جو کوئی نائی نماز سجدہ کیویں دیتا ہے پانی جو کوئی نائی تجمم کیویں کریں دارے اٹھا تے سوار ہویاں تو اڈے ڈار تو ذاکر پڑھ چھوڑے دیں خطیب علماء پڑھ چھوڑے دیں مامل منو علم عباد دی قسم ایشیوں سنیوں مامل کوئی نہ آئے بین پلانے اٹھ آئے ہاتھ رجے ہوئے آئے میرے جملے نہیں سلطان ذاکرین کیسے کیسے ذاکر ہیں بابا مذہب اکبرتی صاحب او فرمینے انہیں آئینی میں لتھی ہیں جویں عباس گھوڑے تو لتھا ہاتھ تبدے ہویا ہے نمک تلال پاسے توی ہیں آدھی کھڑی السلام علیکم وہ اجڑے باغ دمالی بھیڑی ملے رہینی آواز آدھی اکبر دا بابا لٹیاں بھیڑی دا سلام آدھی کھڑی اٹھی جاگ میں آیا ہے اور میں نامڑی جایا کیا یار دردار لوگ بیٹھے ہو ماشاءاللہ بسم اللہ کریں کوئی آواز نہیں آیا بی بی ڈی آوانی حسین لالے دی مہمان دا سلام کوئی آواز نہیں آیا بچڑے دے پاس سے دے کیا دیا لتھا تھا ہی آئی ڈس دا کوئی نہیں امام دیا وادا دیا میں چوکھا روانے جڑا پتھرہ تے تیرہ دا ڈھے رہی ایو تب انہا دی لاش آئی واہ بھائی واہ میں نے بھی خیب کھڑی آئی ہاتھ بدے ہوئے آئیں ہون میں نے میں کیا ہے او کھج جملہ ان میری سین برا دی جائے پتھر تے تیر ہٹائے بی بی دی آبادہ دی اکبر دا بابا شام دی قید دا سلام بی بی دی آبادہ دی برا موئی دا سلام پترا موئی دا سلام شبیر میرے نال بولیں دا کیوں نہیں امام دی آوان دی بین
کلوکا کٹھا بابا جی اس ستر واسطے میں ساری یہ محنت کیتی ہے میرے لفظ نہیں بہت بڑے عالم بابا سید زواب حسین شاہ ماڑی والے چکوال دے نال سید ذاکر بھی آئیں عالم بھی آئیں باعمل بھی آئیں عزادار بھی آئیں انہاں تے جملہ ہے بی بی دی آوان دی شبیر او بھینی دوی آواز دی میرے نال بول میرے ہاتھ رو جگر بی بی دی بلین دا جنہ میں چوکی دیر کھڑنا ہے واہ بھائی واہ میں زد کے جاواں بی بی دی اللہ دی میں مان دا سنا بی بی دی ٹورے ترلے آسے میں کلی پئی وینی بسم اللہ زندگی ہوئی تیری نسل دی خیر ہوئے اما دا جایا بلے دا کیوں نہیں انہاں فرمایا مظلوم کربلا دی لاش کم گئی ہولے لباد آن دیئے بھین کلو کا کٹھا نانا بھی آیا میری زخمی ماں بھی آئی ہے میرا بابا علی بھی آیا حسن بھرا بھی آیا فاصلہ زیادہ کوئی نہیں ستر قدم دی وتھائی میں انتظار کرے دریا میری بھین میری لاش تے آسی وال کھلے سی وین کھڑے سی آواز دیئے بھین تو آئی کیوں نہیں او پکی شاہ مردان لے ہوں جدا بار بار امام کہ تو آئی کیوں نہیں جی میں کھڑی آئی بھرا دی لاش تے جھن پئیے حکر مار کیا دی اکبر دا بابا جنہ دے نا چاہنی انہ دے ہاتھ آزاد آئے بی بی آدھے میرے ہاتھ روج گئے ایک ایک وینڈ اجازت تو ساڑھے ساؤ چلو پردیش بیٹھی ہیں جہن روان جو آئیں بیٹھی ہیں انہوں کو پوچھ لیں دا میری ماما بھینا تو ساڑھے ساؤ ایک وینڈ نال بھین دا جدی ایک ایک وینڈ اجازت وارس آلی وارس دی لاشتے برا آلی برا دی لاشتے پتر آلی پتر دی لاشتے اجائیں ایک ایک وین پورا نانے کیتا بدماشا دن چھوڑو لاشا خطیب آل محمد ازار حسن زیدی صاحب او فرمینے انہیں اٹھیاں نہیں گئیاں اٹھائیاں گئیاں اس ولیتا ہی کوئی مزدور لاش تو نہیں اٹھی جتنا ہے تاہی لباس دا رنگ تبدیل نہیں ہویا یہ ٹر دیئے گئی ہیں رو رو کیا دیا رہی ہیں اللہ دے حوال بی بی دیا شام پی بیڑی بیڑی دمان میرا چھیکڑی سلام سکینہ بھار پئی ہیں چاچے دی لاج کھول آئی ہیں رو رو کیا دی کھڑی ہیں آن نیدر گئی آئی اسا اجڑ گئے ہیں ان ماتب کر کہتے آن کے دیر لائے جی کرا اٹھی دیکھ چاچا تیری بھینی دے من ویک ہاتھ اُلٹے جنہیں جوان بیٹھے ہو چاچا دی لادڑے کہ آدھی جانج چڑ پائی ہے اوہ میں نے اکبر دی کرو ماتم جڑے بزرگ بیٹھے ہو جان چاڑ پائی ہے چاچا دی لاش تا جھن پائیے روکے آدھی آنے در گئے اسا اجڑ گئے کہتے آن کے دیر لائے اٹھی دیکھ چاچا تیری بھینی دے ہاتھ اُلٹے
مار کیا بات ہے بھائی بڑی سونی مکان دیتی ہیں حاکمی میں بڑھ جائے اے ساڑھے شغل نہیں ساڑھے تماشے نہیں بدماش تنو کے پتا ہے جو زہرہ دی دی پھرا دے قاتل نال کیویں بھولے دی نہیں اگلا میں کر چھوڑا اٹھی ہیں ان جی گھر سنبھال بھائی وینڈ کرن لگا جڑے المارے دے نوکر بیٹھے اٹھی ہیں اپنی اپنی لاشاں چھوڑی ہیں پھر آلی پھر آدھی لاش چھوڑی وارس آلی وارس دی لاش چھوڑی اللہ گواہ حسین بادشاہ دی دھی ٹر پئی علی دی دھی ٹر دی ٹر دی آلی دی لاش کو لائی ہے حکل مار کے دی المالا میں شام پئی وینی ہے میرے ہاتھ رج گائن پکی شام مردار آلیو غادی دی لاش کم گئی ہے کٹھی ای لاش چوہ وانا دیے اید کیوں آئی او میری لاش ہوتے او صلی اللہ علیہ وسلم آکے غیرت دا میری چوپ دے بچے خاتون دی دی جی کرا تیرا تھی گیا با ماتم کرو کوئی عباس اینج کیوں آئی ساکھ کر لے میں زندگی کنجوسی کی تھی کدھی نہیں بابا جی میں اتھائیں چھنے دا فیاس اللہ دی قسم ممبر تے آج تا ہی میں کدھی جھوٹ نہیں بولیا بچے پچھو رو پہ اس کا بابا جی اگلا میں کرو اگر برداشت کریں دے ہوں جڑے علماء لے دے نوکر بیٹھے ہوں دیدہ بار بار عباس آکھا اینج کیوں آئیے تڑپیئے غادی دلا درے کیا دیئے اٹھی ویک رہی سمدین جا این نگریدہ سردہ دے سادہ برکے لہے گئے کین منجنہ ہے پوچھ دینی پر ہم آدمیوں جھڑ پئیے غادی دل آدھنے کیا دیئے تیری نگری ہمیں زخمی ہوئی صدقے میرے نال سجاد بیمار شامی اہدنے میرے مالک انہا پاک جی اسا گال سنی نہیں میں بڑا پیارا لگ دے جنو آخان ہیں کہ تُسا ہی ماتمی بیٹھے ہو ایک کیڑا ٹائم ہو گئے بولو ڈیگر دا ٹائم ہیں اس دیگر بادشاہ زہرہ دیئے دیئے نبو لکھ دیتے ہیں انہاں فرمایا ہے ایک وینڈ کر جڑا علی دی دی شام غریمہ کیتا ہے تو آٹے کلو پچھنا جاننا آگ کیڑی شاہ نال بجھ دی بولو سارے بلے آئے پانی نال پانی تا کوئی نائی بجھی آگ ہوں ساڑ گئے خیر سادہ تو نام دے سالے بیچ بلدی بھا
غادي دي لحضر ایک دیئے تینو پترا کر ماتم او پلے دی رئی لا بھیڑ دیوی رودھار منو دی شبی ماتم کرو منو دی شبی میری سین جتنے روندے بیٹھے انہاں دے آنسو قبول ہوں فرمایا جی کرا لتاک بابا جی میں سمجھا کے پڑھساں اگلا وین تقریباً پانچ سال ہو گئے جو چھ سال ہوئے حسین شور کوٹ میں یو بند پہ پڑھدا ہے جڑے سید بیٹھو ہے ضرور کر چھوڑے جدہ میں پہلی ستر آکھی ہے نا بجھی آگوں ویلے جدہ سڑ گئے خیمے میرے بعد ملک امیر حسین جعفری پڑھنا آئی انجے کھڑا ہو گیا ہے ہاتھ بان کے دے سیدو ڈاڑی دے ڈکے پاس ہے دے واسطہ نے آج پردہ نہ دے ہو میں کہا کیویں پڑھا آدھا میرا مرشد اندنا جو بجھی آگوے لے جدہ سڑ گئے خیمے میں کہا بھائی امیر کیویں پڑھا ماتم کر کے دا انجا بجھی آگوے جدہ سڑ گئے برکے صدقے سادہ دوزہ آکو ہائے حسین بیچ بلدی فا دیان دیما سید آئی پچھا والا آیا آدھا سید آدھا اگلا وین کر علی دی دی غالی نو آنکھیں کیا ہے ماتم کر کیا دیئے تینو پترا ماتم کر ماتم تینو پترا اپنے دی مینو دی شبی دی نئی لب دی زخمی ماں حسین دی اکبر دا تسا بابا جتنے روندے بیٹھے انہاں دی ڈیوٹیاں قبول فرما انہا دادارا نو آباد و شاد رکھ جتو جتو آئے انہا دا ایک ایک قدم عبادت شمار فا ایک ایک سانس عبادت شمار فا بابا جی محول ہور بن میں دے میں آپ خدا گواہ فقیران مزاج دا ذاکرہ میرے کل برداشت ہوندہ ہی نہیں آج بات مردے ہو تو مر مجھو اے چادر زہرہ دی دین وہ اڈھیر پیاری آئی شام غریبان دا ٹیمے برادہ کاتلے جنے دے نال برکہ لہایا ہے پکی آلیاں برکہ نیدہ دے گیا ہے خون دے کترے زمین دے ٹھین ماتم کر کے آدھیے جیل لوٹ لئیے چادر